مو اس بارے موضوع کی مو گپ زده بودی برای رنگی زندگی تو خیل منی رنگی زندگی کی مو ہمیشہ کی گپ مزنی اول رنگی زندگی از مو مائے رنگی جوانی یعنی کہ بچپن ریزگی از مو ٹھیک ہے منی ریزگی از مو کی مو یگو تر ریزگی زندگی کی مو صرف اور صرف مست ملنگ کی منی زندگی ہے خود صرف خالی مطلب مو نمگا کی مو خواو منگرنی کہ ما فلا کار مونم فلا چیز مونم مطلب اینی کار کدو اینی کار نمون مونم یا کہ سمو صرف بادشاہت است کہ صرف خالی حکم می دی حکم می دی مادر اینی کار چونکہ خواب دیگه که مطلب ما خواب دیدم یعنی تمام رنگت ای رنگت او یک او رنگست برای زندگی از مو که مو تازه تازه کی پیدا مشنی من دنیا مایی نمو کست پریشانی خبری نمو کست تکلیف خبری زندگی از مو فول پرومین است فول روشن است مو ایره فیلمونی ایره محسوس مونی کی بس شاید نمی زندگی ہے تر کی رزگی دیگه کلانا سیل کنی پریشان او کس د دنیا از خود خوگوما اور انمی زندگی ہر رنگ زندگی از مو برای از مو بهترین است اور بهترین تجربات است تو کو بچپن ریزگی از مو رنگ بسیار یک بهترین یادا برای از مو شده میتونه یگو تا یادا که او رنگ که است مورا همت میدیا او رنگ که برای از مو توخ کنی چیگ است که همت خو میدیا باز که زو رنگ مو کامیابم شده میتنی او رنگ میت رنگ است بچپن از مو که یک ریزه کار است یا گو دعا که بس صورت دعا مورا میدیا چیگ است بس صورت دعا گو رنگ مور ملاو مشه یا به صورت یا گو جذبه پیش دوستای از مو کی مور میده استاد های از مو کی مور میده یا کی بزرگای از مو کنجش کی میشه نام مور میده کدزنا کی مو گب بزنی بس اونمو خوبصورت رنگ است چی است مو مطلب زندگی اونمو مو برای زندگی خپلای مونی تو کو زندگی از مو انالی کی تازه است یک پینٹنگ والی ہے یک پینٹنگ کی مو بال مونی برے امزو پینٹنگ فی الحال او خواو منگرنا او مطلب یک بچہ کیسا تم کی جوانی ہے نا بچپن والا سسٹم دیگه کی کب شمیزنی ریزگی او کیستا پینٹنگ میرا پیش خو میلا بس پیش خو کیشتا مختلف رنگا میلا مختلف رنگا میرا پیش خو میلا لیکن نمو مختلف رنگا ازو بعد اس سیل منا سوچ منا خالی کی خو ما خواو دیده بودم کی اینیشی اینی تر بود تو کو مطلب صرف خواو منگرنا لیکن او دلو پلان منا بس آہستہ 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 پلاننگ شی مکمل مشنا یک دم اچانک برے رنگی جوانی مایا رنگی جوانی کدم رنگی جوانی اور نمو رنگ کی حقیقت مطلب تو کو امو خواو کی او دیده برے نتایج یزو او چی کار مونا آلی اینجی کار چی پرمش ایک ذمہ دار جوڑ مشا جوانی کستا ذمہ داری مور مگا کہ بھائی تو ذمہ دار استے تو اینی کار کدنی استے ده ہر صورت تو ایرا مکمل کدنی استے بس انجی رنگی جوانی یعنی کہ او شروع مشا اور دمزی لحاظ کی شروع شدک بس انجی بچہ باید کی چی کار کدنی ہے بھائی مونا مگا کہ یک مشت شدہ مضبوط شدہ قادم کار خود شروع ازمزین چی شروع مونا آلی بس پینٹنگ کا بال مونا منے زندگی خو دلس تزویہ کہ بھائی تو برے ازو پینٹنگ کدم رنگ کستا انداز منی کدم رنگ کستا تو رنگ میری تو کو منی لائف از مو بازای مو پریشانی والا خالی پریشانی استے پریشانی زندگی خود پور کرے رنگ زندگی خود سے پریشانی استے ایک آدمی دیگه خالی مایوسی استا پیشی صحت استا بنگلا استا گاڑی استا اولاد استا صحت چی خوبه وقتی که منی روچ که گوی دیگاره اوش منا مگه از ما کده بدتر نیه مطلب از تو چطور بدتر نہیں استا تو فیل کنا مایوسی کدنا انجی ایک مایوسی اشتک منی زندگی خو بس تو خو ای رنگا دمی امی رنگا منی زندگی خو پور کدا اور امی رنگا کیوں منی زندگی خو پور کدا بس منی خانش صرف اور صرف امی رنگ ہی اور ملاو مشا دیگه ایچ رنگو ملاو نمشه نمی رنگی مایوسی رنگی سیاه اور خالی مطلب اور ملاو شده مورا بئی اینی استا زندگی کستا ہزار رنگ درا تو خو وقت کی رنگا دمو وقت کی مومنگنی دبنے باغ کی موموری چی مختلف رنگا استا ما اول کی مو گلاب بالمونی یا کی مو ریچ گلاب بالمونی یا کی مو پینگا بالمونی یا مو زرد بالمونی مو وقت کی موری گلدسته کی میری گلدسته خاطی چی میری چون که منی زو مختلف کلر رنگا هستن امو تا که گو ایونت وغیرہ موشه که گو هتل یا منی خانه خو برثڈے سیلیبریشن کی مو منی گو ایونت کی مو سیلیبریٹ منی منی خانه خو کی ڈیکوریشن منی تری مبارک کی مو میری کچ قس مختلف رنگات منی تو خنی سیس نگیز مو کی مو رنگا دا یک مردم است از کوتاهی خود خو از نادانی خود خو ٹھیک از عیاشی خود خو چی کار مشنا کی دگب مایا زندگی خدا د بدنامی دم زرنگا دی بدنامی و مبرا دم زرنگا دی بدنامی و مبرا بس نمو رنگا دی بدنامی صرف دی خود چنیه از خانه شی کس کی جڑا وست اونمو تا فیوچر شی آینده شی آخرت شی تمام چیز تباہ و برباد خراب کده میلا
ای رنگت امزو خاطر آدم منی زندگی خود سوچ سمجھ کدا رنگت بھی دیا. او رنگت کسا صرف ددیست از مو چون که ما گفتم پینتینگ کنه بس زندگی می یک پینتینگ والی پیش از موسته که تاکه او جور نشده مو رنگت زده موری لیکن آنموجی که است بس وقتی که دیگه کسل که تو منه که کدام او رنگ است که منی ازی زیاد استعمال شده کدام او رنگ است که منی امزی پینتینگ کو زیاد استعمال کرده بس انمی چی معلوم میده که واو ای بهترینه. توغ منا آدم خوش اخلاقه توغ منا آدم کی احترام والا یا ماده پدر خود عزت کده منی معاشره خود خوب نامی شیشته برای مفادی قوم خم سوچ کده ساتھ ساتھ کسته تربیتی خوب داده اور خوب پیغاماتی پوزیتیو آورده برای معاشره خوب برای امزو علاقای خوب بس انمی رنگت کسته که دیگه نسلات چی د علاقایش اونام انمی رنگت هی زیاد خانهش ملاو مشه برای بچایش برای زنایش برای کلانایش برای دیگه بس امزو خاطر دم مفهمه که من زندگی بدلته رنگه هر رنگ شکست آدم باید بفهمه یک رنگی پیری مایا که بسیار مایوسی لیکن اون جم که است موبایل کی دیست زور دیست امزو پیره گرفته زندگی شیره بالکل برش کامیاب کنی.